بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. گلی مروفا اج خود بطرسن و فرمان توی بجه بینن. اج برکو اواهینش نفسک بتنک و آدم صلاف لبن آفراندین و جوتوی کو حوایا جی آفراندی و وی اجوان هر دوا گلک ظلم و گلک جن العردی بلاف کرن و تقوی وی خدایی بکن یه هندک جهوا ابوی خواستنش هندکات کن و هشیار بن مروفاینیت نفبرا خدا نبرن هندی خدایا السر همی کارت هوای زیرفانه. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. و او ایتیمیل بندستت هوا یت بابت وان مرین و هشتا بالغ نبوین اگر بالغ بون و هین سرکارت وان بن هین مال وان بدنوه و هین مال وان یه باش بخو نبن و مال خوی خراب بدن نجهوی و هین مال وان نکنت نف مال خدا دپوی هجت مال وان بخون هندی اوه یوی چند بکتن اوی گنه کا مازن کر. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا. و اگر هین ترسیان کدادیت در حق وان اتیمت کچ دا نکن یتل بندست هوا که هین مارا وان وکیا جن دین دنه هین وان بهلن و مارا نکن و یا هوا بوید اش جن دی هین مارا بکن دوا یان سیا یان چارا اجخو اگر هین ترسیان دادیت نفبرا وان دا نکن هین ب اکابتن رازی ببن یان اب اوان جاریت دست هوا دا و اف شریعتا یمن بو هوا دانای نزیکترک و هین زوریه و تعدایه نکن. وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. و هین گلی میرا مارا جنا بدنه و او دانا کافر السر هوا و دوید یا بدل هوا بد و جا اگر وان بدل خودشتا که جوی مهری دا هوا هین وی ور بگیرن و بخون چونکی او بو هوای حلال و پاقجا. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا. و هین گلی سرکارا مالوان جنو میرو زاروکا اوید بندست هوا و ندنوه اگر هوازانی او دوی پیچ کن و در ریکت به وجدا خرج کن و اف مالیا یه جیان مروفا پی پریوت چد و این شوی مالی رزق وان بدن وان بجلک بخن و گوتنا که باشو قنچ بیجن وان و دگل وان پروشت بن.
وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. وهن وان اتمت البندست خوب جربينن دا بزانن كان او ديشن تصرفت مال خدا كان يانا حتى اگر او گهشتن جي بالغ بونه و هوديت او ات دين دارن و ديشن مال خو پارزن هين مالوان بدنوه و هين تعداية لنكن كو هين مالوان اتركت بمفادا خرج بكن دازي مالوان بخون هشتا او مزن نبوين و جهوا ورنگرتي و هجيش هواي دولمنت بت بلا خوش مالوان بدتا پاش و چيه جنه خود و هچيه هجار بت بلا هندي هو جياخو الدم بيتوي بخود و اگر هوازاني كو او پشتي بالغ بونه ديشن مال خو پارزن هين مالوان اب آماده بونا شاهدا بدنوه دا مالوان بدرستی بگهته و داو حاشاتی نکن کو مالوان نگهشتیه و تیرا هوا هيا کو خود شاهد السر هوا و او حسيب السر کار هوا ددگل هوا کت. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. بوميرا ات بچيك بن يانت مازم بن بارك اجوي مالي هيا يه دايبابو مروفت نزيك الپشت خود هيلن چه كم بت چه گلك بت اجهندك بارت آشكرا و دست نشان كري يت خود بوانداناين و وكي بارك بو جناجي هيا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. واگر مروفت وی کسی مری یت نزیک اجوان یت کچبار بوانت میراتی دا نهین یان اتیمت بابتوان مرین و هشتا او ند بالغ یان هجارت بمال اگر اول دم لیک وکرنا میراتی آماده بون یا باشه هین هندک جمالی بری لیک وکرنا میراتی لسر میرات گرا بدنوان و هین گوتنکا قنج و خشکوک بجنوان. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. و اوت مرنو هندك زاروكت بچيكو لوازل پشت خود هيلن اگر ترسيان زورداري لزاروكت وان بيتا کرن يان مافي وان بيتا برزا کرن بلاو بترسن و تقوای خوده اد در حق وان ایتیما جیدا بکن یتل بندستت وان و ایتیم دیجی و او مال وان بپارزن و وان باش پرورده بکن و نخوشی جه بدن پاش و گوتنکات جه خدا و یا باش بجنه. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. عندي أون يد تعداي المال اتيمات كان وي بحق دخون هم اوي تشتي تزكت خدا دخون يتبتا اجرا چون آگری و او ده چنت آگری داو تام کنه گرماوی.
يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق 2 فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما خدای ات در حق عیال هوا دا شیرت و فرمان الهوت کت اگر ایکش هوا مر و هندک زاروک هیلان یتنیر و یتمه میرات وی همی بوانا بارا ینیر هندی بارا دمیانا اگر اجبلی وان چو میرات گرک دینه بد و اگر وی که چپتنل دیف خو هیلا بن اج دو که چاو پیهل دو سه ایکا مالوی هیلای بوانا و اگر کچکا ابتن هیلا بد نیوا مالی بویه و بو دیبابت مری هر ایکی ششک هیا اگر وی زاروک هبن چه کچ بن چکر ایک بت یان پتر و اگر او مری یه بعیال بت و دیبابت وی بونا میراد گیرت وی بو دیکاوی سه ایکا و مال مایی بو بابویه و اگر او مری دو خشک و برا یان پتر هبن بو دیکاوی ششکه و مال دی بو بابویه و چو بو خشک و برا نینه افلک وکرنا میراتی هنگیه پشتی شیرتا مری اول دورت سه ایکه وی شیرت پیکری یان او قرل سروی اد ایتدان بابت هوا و کرت هوا یت میرات بوهاتیه دان هین نزانن کنه کی جوان مفایوی بو هوا ات دنیای و آخرت دان نزیکتره و جاهین ایک جوان بسر ایک دی نیخن افا یاکو من شیرت پیل هوا کری اجلای خوده ول سر هوای هاتیه فرکرن هندی خوده یا اب چیکریت خوی پرزانایا و دوی شریعتی دا یوی بوان دانای یکار بنجهه ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها أو دين ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار
وصية من الله والله عليم حليم. و نیوا وی مالی یه جنت هوا گلی ظلما پشتی مرنا خول دیف خود هیلن بو هوایا اگر وان چکر یان کچ نبن و اگر وان زاروکک هبت چارک اجوی مالی وان هیلای بو هوایا پشتی هین شیرت وان یا درست بجهت اینن یان وی قرل سر وان هی هین اتدن و چارکا وی مالی هین گلی ظلامات هیلن بو جنت هوانا اگر هوا چکر یان کچ نبن نجوان و نجهندک دی و اگر هوا کرک یان کچک هبت هشتک بوانا چارک یان هشتک دیت نفبرا واندا لیگ وکن و جا اگر جنه کپتنه بد اوه دی میراته وی بد پشتی او شیرتت درست یت هوا کرین اد این بجه اینان یان او قرل سر هوا اد ایتدان و اگر ظلامک یان جنک مر اوی یانوی دی باب زاروک نبن اوی یانوی برایک یان خوشککاش دیکی هبت بو هر ایک جوان ششه و اگر برا یان خوشکتوی یت دیکی اج ایکی پتر بن او اد سی ایکی دا اد پشک دارن همی وکی ایک چه جدایت نفبرا جنو میرا دانینه و اوه یا خوده بو براو خوشکی تجدای نویسی او ده هنگی ورگرن پشتی دینت مرید این دان و شیرتاوی ده ایتا بجه اینان اگر وی شیرتا کا وصا کربت یا زیانا میرادگیرا تیدانه بد خدای هوا بوی چنده شیرت الهوا کریا شیرتا کا بو هوا پمفا و خوده بوی تشته مفای خلکی تیدا یه پرزانایا و یه آرام لذت جزادانا واندانا کت تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم. اف احکامت خدایی یتویت در حقا ایتی مجن و میراتی داد داناین شریعت توینا یتهندد گهینن کو او اجنک خدای پرزانا و کاربن جهن و هچی گهداری خدا و پیغمبری وی بکت اتوی تشتیدا یوی بو بنیت خدانای اجوان احکاما و یدی خدا دوی کتت وان بحشتادا یتدارو بارو قصرت وان ادزور الریبارت آف شرینت بندت چن و او ادوی خوشی دا هر و هر دمینن جدر ناکون و او خیر و افلحا مظن. ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. و هچی گهداری خدا و پیغمبری وی نکت کو باوری په احکامت وی نئینت و پیل وی شریعتی بدانت یوی بو بنیت خودانای چه به گهورین بد چه اپراوستاندنا کاری بد پی خوده دوی کتت آگری دا هر و هر دیتی دا مینت و عذابکا وی رزیل بکت و بشکنت بوی هیا. واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن 4 منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. و اویت زنایت کن اش جنت هوا هن گلی کار بدست و قاضیا 4 ظلامت عادل اج مسلمان السروان بکن شاهد و جا اگر وان شاهدی ابوی کریار السروان دا هن وان اتمالا دا بگرن حتی اوتمرن یان خود ریکه که برزگاری وان اجوی چنده اتبینت. واللذان يأتيانها منكم فآذوهما فإن تابا وأصلحا فأعرضوا عنهما إن
إن الله كان توابا رحيما. و او هر دو ظلامت دهمن پیسیت کن هینوان اپلیدان و سلبون و پاجوبرن بشینن و جا اگروان اجوی کار خود توبه کر و ابوان باشیت اوت کن وان چاکی کر هین الخلطی وان ببورن و جوی آیته و یا بری و اشکرات بد که ظلام اگر کریتی بکن ادوید بین ایشاندن و جن ادوید بین ایشاندن و گرتن و گرتن حتی مرنیه و ایشاندن حتی کرنا چاکیه و توبیه و افچندل دست پیکا اسلام بو پاشی او ابوی حکمی هات نسخ کرن یه خوده و پیغمبری ویدانایی که رجمه بو ظلام و جنا بالغ و عقل یه تب نکاح که درست جن اینا بد یان شیکر بد و جلددان بساط جلده اد جلدر خستناش جهوی سالکه بو یت دی هندی خدایا پر توبه ورگیره وان بنیت خویا ید توبت کن و ید لوان کارپوان. إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. خود توبوان قبیلت کت اویتش نزانین گناهات کن نزانن کان دیماهیاوه دبتا چه و کو او ده جای غضب خود بد پاشی بری او بمرن او الخدای خو ادزفرن او اون ید خود توبوان قبیلت کت و خود بچکریت خو ی پرزانا بویا و دکار و تقدیر خدا ی کار بنجه بویا. وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن ولا الذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما. وقبل کرنا توبه بوانینا یترجدی السرکرنا گناهات کن و حتی نکفنا برمرنه او لخدای خونا زفرن هنگی شنی ایک جوان دی بیجد نکا من توبه هر وصا توبه وانجی قبل نابت اوید مرن کافر اب توحید خوده و پیغمبرینی و پیغمبریوی محمدی صلاف لبن اوید ها یترجدی السرکرنا گناها کری حتی مرین و اوید مرین کافر مع عذاب کپیش بوان آماده کریه. يا أيها الذين آمنوا لا يحل لكم أن ترثوا النساء كرها ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. ای گلی اویت باوری اینای با هوaya درستنینه هین جنبابت خو بکنه پشکه که جوی میراتی یه بابت هوا هیلای هین وان الخماره بکن یا نهلن او شی بکن یان الوان کسا ماره بکن یت هوت وین بی دلوان و با هوا درستنینه هین اجنویان زیان بگهین جنت خو دا او با هوا تنازلش هنده که اجوی مالی بکن یه هوا دایه وک مهر یان دیاری هنگی تنبت اگر وان کریتیه که آشکرا وکی دهمن پیسیه کر وی گاوه هوا مافهی
هنوان برندن حتى اوی مالی الهوا نزفرینن یه هوا دایه و هوالینی هوا ادگل جنت هوا بلا یب قدر گرتن و ویان بد و هین مافت وان بدنه و اگر هوا او نویان اجبر اگر اکا دنیای هین صبر بکشن چونکی دبت تشتک هبتن هوا نوید و بخو خیرکا گلک تیدا هبت. وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ مَّكَانَ زَوْجٍ وَآتَيْتُمْ إِحْدَاهُنَّ قِنطَارًا فَلَا تَأْخُذُوا مِنْهُ شَيْئًا أَتَأْخُذُونَهُ بُهْتَانًا وَإِثْمًا مُّبِينًا. و اگر هوا ویا جنک الجه اکادی بینن و هوا مالک مزن وک مهر دابتوی یا هوا دوید بردن هین چیه جه رانکن اره اجدره و ببختیه که اشکرا هین دوی راکن. وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. و چاوا دی بو هوا درست بد هین وی مالی جه بستینن یه هوا بمهر دایوان و هر ایکش هوا خوشی اپیدی بریه و وان پیمانه که مکمش هوا ورگرتیه که هین وان بقنجی بگیرن یان خشکوک بردن. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ومقتا وساء سبيلا. و هین وان جنا مارا نکن یت بابت هوا او مارا کرین او تنابت یلدم جاهلیت چه بویو بوری اوه چلو مل سر هوا نینه هندی مارا کرنا جنبابانه اجلای نفسیاوه کارک کریتو پیسه و خوده حجوینا کت یوه چنده بکت و او چه کارو کسبک خراب بو هوا الجاهلیت خود کر. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما. خود مارا کرنا دیکت هول سر هوا حرام کریه و دیکا بابه و دیکا دیکی جی ادکفنت بنده و یا کچت هوا و کچت کری جید کفنت بنده و یا خوشکت هوا یت دی بابی بن یا نه و یا متت هوا خوشکت بابه و با پیری و یا خالتت هوا خوشکت دیکی و پیره و یا برازا و خارزایت هوا و کچت وانجی ادکفنت بنده و یا دیکت هوا یت شیر دایه هوا و یا خوشکت هوا یت شیری و پیغمبری صلاف لبن دیار کریه
کو بدانا شیری او حرامت بن یتپ نسب حرامت بن و یا خسیت هوا وجا چهین چوبنا نکچتوان یا نه و یا نوسیت هوا اویت مالت هوا دا هاتین اب خدان کرن و اویت نت مالت هوا جیدا هاتین اب خدان کرن بلی پوی شرطی هین چوبنا نک دیکتوان و اگر هین نچوبنا نک دیکتوان و هوا او بردابن یان مربن هنگی با هوا درسته هین وان ماره بکن هر وصا خودل سر هوا حرام کریا که هین بیکت خو ماره بکن جنت کرت خو یتش هوا بخو بوین یان کرت هوا یت شیری بن و اف حرام بونا اب هنده پیداد بد که کر وی جن ماره بکت اگر خو نچو بتا نکجی هر وصا وی السر هوا حرام کریا هین دو خشکت نسبه یان یت شیری پیگ ول نکخو کم بکن او تینابت یلدم جاهلیت بوری و چوی و هر وصا اد سنت داهاتیه که چنابت جن ادگل متاوی یان ادگل خالتاوی پیگ و بینه کم کرن هندی خوده گناه جبر گناه کارانه اگر توبه بکن یه دلوان کار پوان او وی تشتی اجوان ناخازت یه او نشن بکن والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله عليكم وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محصنين غير مسافحين فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة إن الله كان عليما حكيما و بو هوا حرامه هین جنت شیکری ماره بکن او تینا بن یت جهاد داد کفنه دست هوا ماره کرناوان بو هوا یا حلاله پشتی جوانکی او خود گرن خوده ماره کرنا وان جنا لسر هوا حرام کریا و جبلی وان جنا همی جن دی بو هوات حلالن که هینوان پ مال خو بخوازن دا خو پیش حرامیه بپارزن و جایا هوا پ ماره کرنا که درست خوشی پیبر هین مهروان یا خود بوان السر هوا فرکری بدنه و چه گناه السر هوا نینه ادوی مهریدا یهینت نافبرا خود السر رازید بن کم بد یان گلک بد هندی خوده ابکریارت بنیت خوی پرزانا بویا و او اد احکام و ریوه برنه دا یکار بنجه بویا ومن لم يستطع منكم طولا أن ينكح المحصنات المؤمنات فمما ملكت أيمانكم من فتياتكم المؤمنات والله أعلم بإيمانكم بعضكم من بعض فانكحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن بالمعروف محصنات غير مسافحات ولا متخذات أخدان فإذا أحصن فإن أتين بفاحشة فعليهن نصف ما على المحصنات من العذاب ذلك لمن خشي العنة منكم وأن تصبروا خير لكم والله غفور رحيم و هچیه پیونهت مهرا جنت آزاد و خودان باور بدت بویه هندک دی اجکیچت خودان باور یت بنی یعنی جاریه ماره بکت و خوده اپراستیا باوریا هوا یه پرزانایه
هندکیش هوا اج هندکانه و جاهین بدستیری مروفت وان ماره بکن و مهروان یاهین السر پیک هاتین ابدلک خوش بدنه دا اوش حرامیت پارستی بن نکو کریتی آشکرا بکن یان ابدزی و بکن و ببن خودان دوست و جا اگر وان شیکر پاشی کریتیک کر نیوا وی حدی یکل سر جنت آزاد هی و او جلددانه نکو رجماندنه السروان هیا اف ماره کرنا وان جنت جاریه اپوی رنگ بحث جهاتیه کرن بویه یش خوب ترسد کو خرابیه بکت و نشیت خو و بین فرهی السر نماره کرنا وان ادگل ده من پاقجیه چیترو باشتره و خود گناه جبر گناهت هوایه و یدلووان کارب هوا لو ماره کرنا وان بو هوا درست کر اگر هین نشیان جنت آزاد ماره بکن. يريد الله ليبين لكم ويهديكم سنن الذين من قبلكم ويتوب عليكم والله عليم حكيم. خدای ابوان شریعتا ادویت رنیشانت دین هوای راست و شریعت خویی بنجه بو هوا آشکرا بکت و بری هوا بدت رکت وان پیغمبر و چاکت بری هوا بورین اد حلال کرن و حرام کرنه دا و ایدویت اب زفرین هوا بو عبادتا توبه بدان تسر هوا و اوی پرزانایا ابوی تشتکو کار بنیتوی چاکت کت و د شریعت خدا او یکار بنجه. والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. و خودت ویت توبه بدان تسر هوا و الخلاتیت هوا ببورت و اویت الدیف خوشی و دلچونت خودشن ادوین کوهین پلادان کامازن اجدینی لادن. يريد الله أن يخفف عنكم وخلق الإنسان ضعيفا. خود پوی شریعت وی بو هوا دانایی تشته بصانهی بو هوا دوید و نویت السر هوا آسه بکت چونکه هین لوازیت هاتین آفراندن. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. ای گلی اویت باوری بخوده و پیغمبری وی اینایی و کارب شریعت وی کری با هوا حلال نینه هندکش هوا به حق مال هندکا بخون وسط نبت کو پریکا شرعی و کسبکا حلال و پرازیبون هوا بت و هندکش هوا هندکا نکجن و جاهین بکرنا وی تشت خود حرام کری خطب بن هندی خودیا ادوان همی تشتادا یتوی فرمان پل هوا کری و هین جداین پاش یدلووان کار بویب هوا. ومن يفعل ذلك عدوانا وظلما فسوف نصليه نارا وكان ذلك على الله يسيرا. وچیش تعدایی و پیلدان شریعتی وی تشتی بکتن یه خوده هین جداین پاش وکی دزیه و جستاندن و غشه پاشی خوده دوی کتت آگیری دا و دتام کت گرماوی و اول سر خوده یابسانهی بویا. إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. اگر هین گلی خودم باورا خوش گناهت مزن بدن پاش یت وکی شرکاب خوده
و نگهداریا دی بابا و کشتنا نفسه بحق و گناه دی یتوکی وان ام ده گناه هوایت بچکتر بو هوا جبین و ده هوا کینت جهک بقدر و بهادا کو بحشته. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. و هین خوزیاوی تشتی رانه هیلن یه خوده هندک جهوا پیب سر هندکا ایخستین چه ات دانا رزقی دابت یانت هر تشتکی دیه و صادابت چنکی خوده بارکا پیوایی اش جزایی بو ظلامات دانای الدیف کاروان و وی بو جناجی بارک دانای الدیف وی کاروان کری و الشینا کوهین خوزیا راهلن هین داخازش خدای مرد بکن او جسراتی و قنجیا خود دتا هوا هندی خودیا اب هر تشتکی پرزانا بویا و او اتلیک وکرنه دا ابوی تشتی برجواندیا بنیتویت دا زانتره. ولكل جعلنا موالي مما ترك الوالدان والأقربون والذين عقدت أيمانكم فآتوهم نصيبهم إن الله كان على كل شيء شهيدا. وما بهر ایکش هوا هندک میرات گر داناینا او وی میرات دیباب و مروفت وان یت نزیکت هیلن ورد گرن و اوید هوا سوزت مکم پیرا بستین کو پشتوانی هوا بکن و هین بارکیج میراتی بدنه هینوی بدنه یا هوا بوان دست نشان کری و میرات گریا اب سوزدانه الدست پیکا اسلام یا درست بو پاشی پات نخار آیتت میراتی او هاتا را کرن هندی خودیا اب هر تشتکی هینت کن یه آگهدار بویا و او ده هوا سراوی جزادت. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. ظلام السر چافدیری و بخدان کرنا جنات رابوینه اجبر وان سالو خطت پیرابون و سراتیه ید خود داینوان اجبر و مهر و نفقه یا او ات دانوان و جا او جنت چاک یتل سرک راست جوان گهداری خوده و یا ظلامت خو ادکن و به پارستنا خوده او وی تشتید پارزن ینل برچاوت ظلامت وان بد اجوی تشتی یه وان او ایمانتی وان کری و او جنت هین اش زیزبون وان الترسن هین پاخفتنا که خوش وان شیرت بکن و اگر پی و باش چو فایده ندا هین السر جها پشتاخو بدنه و نزیک نبن و اگر وی پشدانه جی کار الوان نکر هین پلیدانه که زیان تیدا نبت وان بقطن و جا اگر وان گهداری هوا کر هشیار بن زورداری لی نکن چونکی هندی خدای بلند مزنه خدانه وانه و او ده طوله اجوی وکت یه زورداری الوان بکت. وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَابْعَثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا إِنْ يُرِيدَا إِصْلَاحًا يُوَفِّقِ اللَّهُ بَيْنَهُمَا إِنَّ
إن الله كان عليما خبيرا. و اگر هوا گلی مروفیت جنو میرا زانی که نخوشیت نافبرا وان هر دو ده هیا و ندیره او ببتا اگرا جک فبونا وان هین ایک دادکر اجمروفیت ظلامی و ایک دادکر اجمروفیت جنه بهنرنا نکوان دا او برخو بدنه و بکن یا بر جواندی وان تدا و پریکا برگریانا هر دو دادکرا کوان پیک بینن و بکار اینانا وان بو شویه که باش خوده ادناف برا جنو میرا دا دی باش کت هندی خوده یه پرزانایه تشتکش کار بنیتوی البروی برزنابت یه شارزایه ابوی تشته ات دلت واندا. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. و هین پرستنا خود بتنه بکن و خوب دستوی و بردن و چهف پشکا بوی اد خداینی و پرستنه دا چه نکن و قنجیت گلده بابت خو بکن و مافت وان بدرستی بدنه و ماف مروفت خویت نزیک و ایتیم و هجار و او هفسیه مروف هوای نزیک بت یان یه دیر بت و حوال هوای سفره و یل خودجهیه و ریونگ پیتوی و اویت البردست هواش عبد و جاریا مافت وانجی بدنه هندی خوده حجوان بنیت خو ناکتن اویت خو مزانت کن و حجوان ناکت اویت مدحت خود نفخلکی دا ادکن. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا. اوید قلسیه اتدانو خرجیاوی تشتیدات کن یه خود دایوان و فرمانا بقلسیل خلق دجیت کن و کافریه بقنجیت خودل سرخو ادکن و ود شیرن و مبو کافر عذابک او پرزیل ببن آماده کریه. والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا. و هر وصا اف عذابا مبوانجی آماده کریه اویت مال خوب بریمتی و مدح خرجت کن و بگوتنو کریار باوریه بخوده و روژا قیامت نائینن و افکارت خراب اجوان کارانایت شیطان بو گازید کت و هجیه شیطان بوی دوست و حوال بد او چه پیسا دوست و حواله. وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما. وما ده چه زیان گهتوان اگر وان باوری بخوده و رجا قیامت اینا با وان بدلک پاقج و صافی اجوه یا خود دای خرج کربا و خود پوانو بکریارت وانی پرزانایه و دیوان سراوی چند جزادت. إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما. هندی خودیا تمت دنتکه که هیر جی خیره کسی جی کم ناکد خو اگر سنگ باشیاوی تمت ذره که بد
خود ده بوی مزن و زیده کت و جقنجی خو هشتا او دیدته و جنک خو خیرک مزن کو بحشتا دیدته. فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. و جحال مروفال روژا قیامت ده چوابت اگر خودش هر ملتکی پیغمبرک اینا دا شهده السروان بدت ابوی تشتوان کری و اگر وی تو ای پیغمبر اینای دا ببی شاهد السر امتا خو کتب پیام خدای خو گهاند بوان. يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا. روژا و چنده چید بتن اویت باوری بخود نه اینای و گهداری پیغمبری نکری اولدیف ریکاوی نچوین هیوید کن که خود وانب عردی و راست کت و او ببن آخ دا رانه بنوه و او نشن تشتکی خو الخود وشیرن چونکی خود ختم یال دویت واندای و لشوان شهده السروان اتدت ابوی تشتوان کری. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا. ای اویت باوری بخوده و پیغمبری وی اینایی و کارب شریعتی وی کری دمهین اتمست بن هین نزیکی نویجه نبن دهین بزانن کانه هین چد بیجن و هنگی بو دمه هشتا مایی اب ایک جاری حرام نبوی و هین الدم بنویجی نزیکی نویجه و جهد کرنا نویجا کو مزگفتن نبن حتی هین خوبشون او تینبت یتب بورت وجدرگه کی درباس ببتا ایکدی و اگر هینت نخوشیه که وصدا بن که هین نشن آوب کار بینن یان هین روینگ بن یان دست نویجه ایکش هواهات یان هین چون نوین خو و هوا آف ندید هین قصد آخه که پاقش بکن دمت خو و دستت خو پی ومالن مسحی بکن هندی خوده یه لینگیره بو هوا و او گناهت هوا جد بد. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل. أي پیغمبر ما تحالوان جهيا نزانيا او اتبارك جوه زانينا ده تورات دا بوان هاتيا دان او هدايت په برزبون دگوهرن وان نشان و هجت راستیا پیام محمد صلاف لبن اشکرات کن ایت کل نکوان هین او تهیلن و هیوید کن کوهین گلی خودم باورد سراست اشرک راست لادن دهینجی وکیوان ریبرزه ببن. والله أعلم بأعدائكم وكفى بالله وليا وكفى بالله نصيرا. و خود بدجمن کاریا وان جهیا بو هوا گلی خودم باورا زاناتره و خود بس خدانه هوا بد او بس پشتوانه هوا بد هوا بسر نیارا بخت.
من الذين هادوا يحرفون الكلم عن مواضعه ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع وراعنا ليا بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا. اججهيا دستكك هيا کارخوی کریه او آخفتنا خود بگوهرن و جبه بختی وربادان بخنته دا او دبیجن پیغمبر اصلاف لبن مگوهل گوتنا تبو ام گوهداری فرمانتنا کین و تو گوه خوب بده ما تگوهل نبت و او دبیجن راعینا یعنی تما بگه و ما تبگهینا و او ازمانت خوب بخارت کن و مقصد وان او بو او بزمان خود نفرین لوی بکن و اگر وان گوته با مگوه لبو و مگوه داری کر و گوه تل مبت و چاوه تل مبت او دابوان لنک خود چیتر و گوتنا کا راستر بت بلش بر کافری و نباوری اینان وان اب پیغمبرینی محمد صلاف لبن خدا و شرحم خودر خستن و جاو باوری بحقی نائینن کیما که تنبت یا چمفا بوان تدانبت. يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها فنردها على أدبارها أو نلعنهم كما لعنا أصحاب السبت وكان أمر الله مفعولا. گلی کتابیا باوری پوی بینن یا مد قرآن دا اینا یا خاره و کاری پی بکن او قرآن راستگویی او یادگل هواش کتابا دیارت کت بریکو ام هوا بخرابیا کار هوا بگیرین و جاهندک رویا حلی بکین ور گیرین پاتکه یان لعنت الوان خراب کارا بکین کوان بکین میمین کو براز وكما لعنت الجهية خدانت شنبيه كري او تشراف نيچير الشنبيه هاتينا پاجوه برن بله او پاجوه نچون اینا خود الوان بغضب هات و او شرحم خود در خستن و فرمان خود ادهمی حالا دا فرمانک بجهاتی بویا. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما. هندی خودیا الوینا بورت و گناه بوی جنابت یه کسکی اجد شکریتوی بوی بکت شریک یان اب هر رنگه که کافر ببت و هر گناه کادی یا شرکه کمتر بت او بوی جد بت ایوی ببت و هچی شرکه بخوده بکتن اب راستی اوی گناه کا مزن کرد. ألم تر إلى الذين يزكون أنفسهم بل الله يزكي من يشاء ولا يظلمون فتيلا. أي پیغمبر ما تکاروان نزانیه او ات مدحت خو و ات کریارت خود کن وان بپاقجی سالوخت اتدن بلکی خود بتنه مدحت وید کت یوی بویت جبنیت خو اجبرکو او راستیا کاروانت زاند و تشتکش خیرا کاروان خو هندی ویدا و برکی خرمه جیوه بد
بوان نائتا كيم كرن. انظر كيف يفترون على الله الكذب وكفى به إثما مبينا. أي پیغمبر تو بر خوب دوان و جي عجب گرتی ببا چوا او درویل سر ناو خودت کن و او ی پاقجا اجهر تشتکی بابتی وی نبت و اف دروا بس گناه کا مظم بت و خرابیا باوریا وان آشکرا بکت. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا. ای پیغمبر ما تکاروان جهیا ندیتیا او اتبارکش زانین بوان هاتیه دان او باوریه به هر تشتکش بلی خود پرستن بود ایتا کرن اج صنم و شیطانت مروف و اجنات اینن باوریه کاوصا بروان بدنا اب جه اینانا حکمک دی اج بلی حکم خوده و او بجنوان ید کافری بخوده و پیغمبریوی محمدی صلاف لبنکری اف کافرتها ادراسترن و ریکاوان درستره اجیاوان یتباوری اینای. أولئك الذين لعنهم الله ومن يلعن الله فلن تجد له نصيرا. او اون يدخده او شرح ما خود دار خستين و هچی خودوی اج رحم خود دیر کت تو کسکی بوینا بینی پشتوانی آوی بکت و خرابی عذابش وی پاش و ببت. أم لهم نصيب من الملك فإذا لا يؤتون الناس نقيرا. یان اروان بارک دم ملکی دا هیا و اگر وان او هباجی وان تشتک جنت دا ایکی اگر خو هندیوه کنکی بت اوات برکی خورمه. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما. یان اره او حسیدیه پا محمدی صلاف لبن اتبن کو خود به پیغمبرینی قنجید گل کری و حسیدیه پا حوالتوی اتبن کو خود قنجی لیکری و توفیق وان بو باوریه و دیکفتنا پیغمبری دایی و عرد اخستیه دست وان و جا او حست کن اف قنجیل نکو نمینت پانما بری نکه او کتاب دابون دونده ها ابراهیمی ید خود بوان اینای نخاره و او وحیا ننویسی یا بوان هاتی و دگل هندجی مملکه که برفره داوان. فمنهم من آمن به ومنهم من صد عنه وكفى بجهنم سعيرا. وجا اجوان یتبارک جزانین بوهاتی دان هیا یه باوری به پیغمبرینی محمدی صلاف لبن اینای و کار به شریعت وی کری و جوان هیا یه پشت دای و دگازیاوی نهاتی و خلق جی اجدی کفتناوی دای نپاش و آگیر جهنم بسی هوایا گلی درو کرا کب هوا بیتا خوش کرن. إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما. هندی اون ید کافری پوان آیتو وحیا کتابه و نشانت آشکرا ید خود اینای نخاره کری پاشی ام دوان کینت آگره کیدا دا اوتان بکنه گرماوی هر جارکا چرموان هاتا صوتن ام چرمکه دی دبوان گوهرین دا عذاب و ایشوانیا بردوان بد هندی خوده یه زال بویا تشتکل بروی آسنا بد
و او اتریو برن و قدر خدا یکار بنجها. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا. و اویت دلت وان په باوریا خود و پیغمبری تنابوین و لسر گهداری خراست کری ام دیوان کینت وان بحشتا دا یتریبار ات بنداد چن هرو هر دی خوشیت دا بن و چو جارا جدر ناکون و او جنت خودش همی پیساتیا پاقش کرین بوان دا هنه و امد بحشت دا دیوان دین بنسی برکاهین و بربلاو. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. هندی خدایا فرمان الهوت کت کوهین وان ایمانتا یتدست هودا بگهین خدانا و جا تخصیریت دا نکن و او فرمان الهوت کت کوهین بدادی حکمیت نافبرا مروفا دا بکن و او چه باش شیرتا خود الهوت کت و بره هوت دته. هندی خدایا گهدیر گوتنت هوا بویا و بکریارت هوای آگهدار بویا واند بیند. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. گلی اوت باوری بخوده و پیغمبری وی اینای و دی کفتنا شریعت وی کری هینت برسوا فرمانت خود ورن و به امریاوی نکن و د برسوا پیغمبری جی صلاف لبن ورن و گهداریا وی حقیه بکن یا او پیهاتی و گهداریا مزن و کار بدستت خو بکن بلنت به امریا خود دا و اگر هینت نافبرا خدا السر تشتکی بهورکی چون این حکم وی تشتی بو خود و پیغمبری بزفرینن اگر هوا بدرستی باوری بخود و روژا حسیبه هبت اف زفراندنا هوا اجهف رکیه و جگوبون چتره و دیماهیاوی باشتره. ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. ای پیغمبر ما تکاروان منافقا نزانیه اوی تجدرود بیجن وان باوری پوی اینایه یا بوتا هاتیه خاره کو قرآنه و پویجی یا بریتا بو پیغمبر هاتیه خاره وان دچاره کرن هفرکیه دا ادوید حکم خوب بنا نکوی شریعت بطال ی خود ندانایی و او ابخو فرمان یالوان هاتیه کرن او باوریه پن نحقیه نئینن و شیطانی ادویتن وان دیراتیه که دیر شرک حق دیر بکت و جوه آیت اشکرات بید که باوریه راست هندت خوازد که خدان الدیف شریعت خود بچد و ده همی کارا حکمی پی بکت لجهت چیه بیجتن از خدان باورم پاشی حکم طاغوتی بسر حکم خود بخد او دوی گوتنا خدا یه دروینه.
وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. و اگر شیرت الوانها تکرن و بوانها تا گوتن ورنوی یا خود اینا خاره و یا محمد پیغمبری صلاف لبن گوتی تو دیوان بینی یه دبسر و باوری اینایی و تدل داد کافر پشتا خو اتدنا تا اوری خو ورد گیرن. فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا. لجا حالوان منافقا ده چابت اگر بروی کاروان بدستت خوکری آتافک بسروان هات پاشی او هاتن نکته ای پیغمبر داخازا لبوری نکر و بسین دارا چون قوان بکریارت خوب تن قنجو پک اینانت نافبرا هفرکا داوی آیا. أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم قولا بليغا. او اون يدخد راستيا وين نفاقات الدلت وان دهي ادزانت وجاتوش وان بگره وان اج خرابيا كار اول سرد چن بترسينه و تو گوتنه که کارتکر اتوان خدا بیجه. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. وما پیغمبره که جو پیغمبرت خود نهنارتیه اگر بوهنده نبتن دا بفرمان خود گهداری اوی بیتا کرن و اوی دبکرنا گناها زورداری الخوکری اگر دجینا خدا هدبانا نکته ای پیغمبر و توبه کربا و دا خازش خود کربا کو گناها بوان جبتن و تا دا خاز جبرنا گناها بوان کربا او دا خود بینن یه پرتو باورگیر دلوان کار. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. خدای مازن ابخو سینت خاریا کو اوید هب درستی باوری ناینن حتی اوتا اد جیناتا دا ادوی تشتی دا بکنه حکم یه هفرکی سرات نافبرا واندا پیداد بد و پشتی مرناتا جی سنتا تا بکنه حکم پاشی او اد در حق ویدا یا تفرمان پیدایی چو دلتنگیه که لنکخو نبینن و دگل هنده جی او اب درستی خوب دست و بردن و حکم کرنا پوی تشتی یه پیغمبر خود صلاف لبن پیهاتی اج کتاب و سنته اد همی لاید جین دا اد گل رازیبون و خوب دست و بردانه اج کاکل کا باوریه. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا. و اگر ما السروان منافقا يدب حكم طاغوت رازيد بن واجب كربا
که هندک جوان هندک بکجن یان او اجوار خو درکون هجمار که کم جوان تینا با کسی او ند کر و اگر وان او کر با یا شیرت پلوان اد ایتا کرن او دابوان چیتر بد و داباوریاوان پی ابهستر لیت وَإِذًا لَآتَيْنَاهُمْ مِنْ لَدُنَّا أَجْرًا عَظِيمًا و امل دنیای و آخرت خیره اجنک خو دا دینوان وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا و دا بریوان دین ریکا خوده وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا و هچی گوهداریا فرمانت خوده و ریکا پیغمبریوی محمدی صلاف لبن بکت او اون ید خوده بهای وان مزن کری و جا او ده هوالینی وان کن ید خوده قنجی اپ بحشت دگل کری اج پیغمبر و راست گویا او ات بدرستی باوری اینای و شهیدت ریکا خوده دا و چاکت خودان باورا و او چه باش هوالن وانت بحشت دا هین ذلك الفضل من الله وكفى بالله عليما او دانها یا گلکش خود بتنیه و خود بسب حال بنیت خوی پرزانا بد و بحال وی یه جای دانکا مزن بد اجبروان کریارت ویت شاک يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا گلی اوت باوری اینای هشیاری خوبن و بو دجمن خو هین خو آماده بکن و هین کم کمه یان پیگ و درکونا شریوی وَإِنَّ مِنكُمْ لَمَن لَّيُبَطِّئَنَّ فَإِنْ أَصَابَتْكُم مُّصِيبَةٌ قَالَ قَدْ أَنْعَمَ اللَّهُ عَلَيَّ إِذْ لَمْ أَكُن مَّعَهُمْ شَهِيدًا و هندی هندک جهوانا اپراستی خوش در کفتنا جبو شر دجمنی وت هیلن و خو گرانت کن و خلق دجیش کرنا شری سستت کن و جا اگر السر هواهات بتا نویسین و بکشتنه یا نشکستن آطافک ابسر هواهات ایک جوانب کیف ود بیجتن خود از پاراستم دم ازت گلوان کسا در نکفتیم یت او بسری هاتی یا من بنخوش و کیفاوی دپنده ایت کوی خوشوان ودر کری وَلَئِنْ أَصَابَكُمْ فَضْلٌ مِّنَ اللَّهِ لَيَقُولَنَّ كَأَن لَّمْ تَكُن بَيْنَكُمْ وَبَيْنَهُ مَوَدَّةٌ يَا لَيْتَنِي كُنتُ مَعَهُمْ لَيَقُولَنَّ كَأَن لَّمْ تَكُن بَيْنَكُمْ وَبَيْنَهُ مَوَدَّةٌ يَا لَيْتَنِي كُنتُ مَعَهُمْ فَأَفُوزَ فَوْزًا عَظِيمًا و اگر قنجیه که جخوده و دست کفتیه که گهشت هوا او ابحسیدی و کسر وده بیجتن هر وکیت نافبرا هوا ویدا ویانا کبسر و نبویا خوزی ازت گلوان با ما دا او فایده گهشتیه وان اجرزگار بون و سرکفتن و دست کفتیه گهشت با من جی فَلْيُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يَشْرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا بِالْآخِرَةِ وَمَن يُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا و جاوت جینا دنیای ات دنب آخرت و خیراوه بلا شریط ریکا دین خوده و بلند کرنا پیواوی دا بکن و هچیش دلک صافی شریط ریکا خوده دا بکت و جا بیتا کشتن
یا نبسر کهوت ام ده خیرک مازن دینوی. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. وما او چتشتا گلی خودم باورا ادبتا آستانگت رکا هوا و کرنا جهادا پیخمت ابسر خستنا دین خود دا و پیخمت پشتوانیا بدس حالاتا اج ظلام و جن و زارویا اوید تعدایل هاتیا کرن وانچر نینن جبلی هنده و او هوارد خوب گهین خدای خوب بیجن خدای ما تو مجوی گنده مروفت وی بکفر زورداری الخو کری و به نخوشی زورداری خودم باورا کری که مکه در بخه و تجنک خو خدا نکی بوم پیدا بکه سرکاری الما بکت و پشتوانکی که ما ابسر زوردارا بخت. الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. اویت بگوتنو کریار ات باوری اینانا خدا اد راستگو شریط ریکاب سر خستنا حقیه و خدا نتوی دا ادکن و اویت کافر بوین شریط ریکا سردا چونه و خرابکاریات عردی داد کن و جاهین شروان بکن اوید شیطانی بخود کنه دوست و سرکار و گهداریا فرمان توید کن هندی او فیل بازیه یا شیطان بو دوستت خو ادکت یا لواز بویه. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. ای پیغمبر ما تحاله و نزانیه اویت بری دانا دستیریه بکرنا جهاد بوانهاتیه گوتن دستت خوش کرنا شر دجمنت خو یت بود پارز وکشن و یال سر هوا اوه هینوی بکن یا خودل سر هوا فرکری اج کرنا نویجه و دانا زکاته و جاگاوا شر لسروانهاتیه نویسین هنگی حال دستکه که جوانهاتا گوهارتن و کان چاو او اج خود ده ترسیان وصا یان پترجی او شمروفات ترسیان و او وی ترساخو یا دجوار اشکرات کن و دبیجن خدای ما بوچی تا شر لسر ما فرکریه اگر حتی دمک نزیک تا امهلا باین اوه اجبر ویانا وان بو جینا دنیای تو ای پیغمبر بیجوان خوشیا دنیای یا کما و آخرت و تشتله های مزنتر و بردوامتر بوی یه تقوی کری و کار بفرمان خدا کری و خدای تا ابتشتکی زورداری الکسی ناکت اگر خو هندی ویدا ویجیبت او به برکی خرمه و هی. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة
وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله، وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك، قل كل من عند الله، فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا. اگر روژا هواهات هچی جهه هین لیبن مرنده گهت هوا، خو اگر هینت آسه گهت مکن و بن و تدیر بنش میدان شریجی، و اگر تشتکی وان کیف پی بیت اج خوشیت دنیای گهشت وان او ده چیبونوی تشتی بو خود پالدن، و اگر تشتکی وان پی نخوش بت بگهت وان اوش نزانین و دوی تشتی بو محمد پیغمبری صلاف لبن پالدن وان نزانی بو که او همی جنک خود بتنیه اب قضا و قدرویه و جا اوان چیه نزیک او چو گوتنا نگهن یتو بوان ادبیجی ما أصابك من حسنة فمن الله، وما أصابك من سيئة فمن نفسك، وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا. هر باشیه که هاتیه سریتا اوش خود بتنیه اج چاکی و قنجیاویه و هر نخوشی و خرابیه که هاتیه سریتا اوش بر کارته خرابه اوش بر وان گناهانه یتا بدستت خو کرین و متو ای پیغمبر بو همی مروفای هنارتی دا پیام خدای خوب بگهین یوان و خود بس شاهد بد السر راستیا پیاماته. من يطع الرسول فقد أطاع الله، ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. هچی گهداریا پیغمبری صلاف لبن بکت و کاری بدینه وی بکت اوی گهداریا خوده کر و کار بفرمانوی کر و هجی پشت بدتا گهداریا خوده و پیغمبری وی متو ای پیغمبر نهنارتی دل سروان ید پشت دن ببیا زیروان کارتوان پجمری و حسیباوان سرابکی حسیباوان السرمایه. ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون، فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا. و اوید هایت کو پشت ددن اول دیوانا پیغمبر خود صلاف لبن گهداری خو بو پیغمبری و تشت او پیهاتی آشکرات کن و اگر اوش دیوانا وی چونو دیر کفتن دستکه که جوان بشو وید کن و دبیجن یوان بری هنگی آشکرا نکری و او نزانن که خود ویل سروان تجمرت یا او اب وشارتیت کن و سراوی چنده او دیوان جزادت جزایه که تمام و جاتو ای پیغمبر پشتا خوب بدوان و چو پیتایی پوان نکه هندی اون او چه زیان ناگهین نتا و تو خوب پیل پیویا خوده و او بسی تیا کبوتا خدانو پشتوان بد. أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. اره ما اوید ها حضرت خو اد قرآن دانا کن و بره خونا دانوی حقیات دهاتی کو پرنگه که رکو پیکو مکم هاتیه و هندید گهینت کو اوش نک خوده و اگر اوش نک ایک دیبا اش بلیوی او دا جداهیه که مازنت دا بینن. وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به
ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. و اگر فرمانه کد وید بیتا و شارتن یا کو پیوندی به تناهی و هی یا کو خیراوی بو اسلام و مسلمانات زفرت یان پیوندی به ترسه و هبت یا بگهتوان اگر او گهشتا اوید ها یت باوری جه خود دلت واندا نکری او دویت ناف مروفا دا بلاف کن و اگر وان او بو پیغمبر خود صلاف لیبن و بو زانا و تیگهشتی زفراند با دا خدانت تی اینان در و زانین اجوان راستیا و زانن و اگر قنجیا خود السر هوا نبا و کوی دلووانی په هوا بر هندا دی کفتنا شیطانی کن که مش هوا تینبن. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا. و جاتو ای پیغمبر جهادت رکا خوده و بلند کرنا پیواوی دا بکه تو جکرنا کسی دی بر پسیار نینی و سراوی التا نائتا گرتن و تو خودان باورا بو کرنا شری و جهاد پال بده و ویل بروان شریم بکه بلکی خوده بته و بوان شر و دجواریا کافرا راوستینت و خوده یه هز دجوار و جزا مزنتره بو کافرا. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا. هچی برگریان بکتن دا ایک خیره که بکت جبر مهدراوی بارک بویش خیره ده هبت و هچی برگریان بکت دا خرابی بگهتا ایک دی بارکش گناه ده بوی هبت و خودل سر هر تشتکی شاهد و پارزر بویا. وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا إِنَّ اللَّهَ كَانَ عَلَى كُلِّ شَيْءٍ حَسِيبًا. و اگر مسلمانه کی صلاوی وکر هین پرنگه که باشتر اجلای پیو و گرنجینه و برسوا صلاوی بدن یان هما وکی یاوی لی وگرن و هر ایک خیر و جزای خوهیا هندی خودیا جزای هر تشتکی اتدت. الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا. خدا ابتنه یا یه هجای خداینیه الا روژا قیامت یا چو گمان تدانه او ده هوا همیا بو حساب و جزادان کم کت و کسش خدا یا آخفتن راستر نینه. فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. و جهوتشه گلی خودم باورا هینت مسئله دریا دا بوین دو دستک. دستک کد بیجتن ام دی شر وان کین و دستک کد بیجتن ام شر وان ناکین. وش برخرابیا کریارا وان خود او اخستنت کفر و برزبون دا. اره ماهوت وید هینوی بین سره یه خود بری ویش دین خو ورگرای و هچی خود بری ویش دین خو
و دی چون فرمان خوارگیرا وی چره بو هدایت نابن. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم وقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا. دریا ادویا هنجی پوی راستی کافر ببن یا دلت هوا باوری پی اینای وکیوان بدلت خو کافری پی کری داهینو او اد کفر دا وکی اکلی بن و جحت او طریقا خود دا مشخت نبن هنچ دوستا بخوجوان نگرن دا او مشخت بوناوان ببتا نشان السر راستی باوریوان و جا اگر وان پش دا و یا او بوهاتین دا خاص کرن هنوان بگرن و هچی جه هوا اول دیتن هنوان بکجن و هنش بلی خوده چه دوستو پشتوانا بخوجوان نگرن دا خازا پشتوانی جه بکن. إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم عليكم فلقاتلوكم فإن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلم فما جعل الله لكم عليهم سبيلا. بلهن شروان نکن او ادگهنا ملتك کتناف برها و واندا پیمانک هی هر وصا شروان جی نکن او ادهاتینا نک هوا اد بین تنک وان پی نخوش کو شر هوا بکن یان شر ملت خو بکن و او ندگل هوا بوینا و ندگل ملت خو بوینا هن شروان نکن و اگر خود ویا با دوان السر هوا زال کت و جاو ادگل دجمنت هوا یتبط پارس دا شر هوا کن بله خوده اج قنجیا خو بری وانش هوا ورگیرا و جا اگر وان خوش هوا ودر کر و شر هوا نکر و خو اخسته اد بن پر هوا و هوا چو حق السروان نینا که هین شر وان بکن. ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أركسوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلم ويكفوا أيديهم فخذوهم وقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا. هين ملتك دي اجدريا دي بينن واند فيتش لاي هوافا اد پشت راست بن خوصا ديارت كان كوان باوري هيا واند فيتش لاي ملت خوي كافر جيواد پشت راست بن خبوان ديارت كان كو اوت كافرن هر جارك او بوجه كفر و كافر هاتنا زفراندن او دي كفنا دخرابترين حالي دا اوتها اگر ري خو اجهوا ورنگيرن و خنیخنا بمپر هوا و خب دست هوا و برندن و شر هوا بس نکن هنوان ابهز بگرن و چی جه او لیبن هنوان بکجن و اویدها یدورک خراب دا گهشتین وی حد او پیش خلکی آشکرا ببن او نیت مهیجتک آشکرا السر کشتن و گرتن وان دای هوا. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة
ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما و چنابت بو خودان باورکی کو تعدایل خودان باورکی دی بکتو بحق وی بکجت وسطینا بتن افچندب خلطی و بدستی جیچه ببت و هچی کفتا ادوه خلطی دا السرویه کو گردنک خودان باور آزا بکت و حق خوینا وی کشتی بدتا مروفتوی وسطینا بت خودان مری بخیر خوی عفی بکن و جا اگر کشتی اجملتک کافر بت یه نیار بو خودان باورا و او کشتی مروفه که خودان باور بت بخوده و به حقیا وی بو پیغمبر خو محمدی صلاف لبن اینا یخاره السر کجک ویا گردنک خودان باور آزا بکت و اگر اوش ملتکی بت اتناف برا هوا واندا سوز و پیمانک بت السر کجک ویا حق خویناوی بدت مروفتوی و گردنک خودان باور آزا بکت و هچی نشتوی چنده بکت بلا دو محل دیف ایک یه پروژی بد دا خود توبه بدان تسروی و خود پراستیا کار بنیت خو یه پرزانا بویا و دوی شریعتی دا یوی بوان دانای یه کار بنجه بویا ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما و چی تعدایل خودم باورکی بکت و جقستا و بحق وی بکجت جزایوی جهنمه هر و هر دیته دابت ادگل غضبا خوده و در کفتناش رحماوی و خود دجوارترین عذاب بوی آماده کریا اجبر و تاوانا مزن یاوی کری يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا ای گلی اوت باوری بخوده اینای او دی کفتنا پیغمبری وی کری اگر هینت ریکا خوده دا بو کرنا جهاد در کفتن هینوان جگ جدا بکن ایت هینت اینه یاند هیلن و هینوان اجبه باورا نهجمرن ایت هین تشتکیج نشانت اسلام جد بینن و شر هوا نکن چونکی دبت اوت خودان باور بن و باوریا خو وشیرن هین وی چنده بو پرتالک دنیای نکن و او دانو قنجیال نک خوده هایی تیرا هوا هیا هوا جیل دست پیکا اسلامه باوریا خوش ملت خوی کافر ود شارت اینا خود منت الهوا کر و هین پا باوریه و هزه سرفراز کرن و جاهین هشیار بن و وان جک جدا بکن هندی خوده یا اب همی کریارت هوای پرزانایا اب کارت هوا یتهیری آگه داره و او ده هوا سراوان جزادت
لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما و اوید خوش جهادت ریکا خود دا داین پاش اجبلی خودان عذرا و اوید بمال خو نفسا خو جهادت ریکا خود دا کری وکی اکنابن خود جهاد کر بسر وان اخستینا یترینشتی و بحشت دا درجت بلندی داینه و خود سوز و پیمان بحشت یا دای وان هم یا اوید بمال خو نفسا خو جهادت کن و اوید بعذر رینشتین اجبر و نخوشی و قربانیات ریکا حقیه دا واندائی و خوده بخیرکا مزن جهاد کر بسر وان یترینشتی اخستینا درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما و افخیرها یا مزن درجت بلندن ادبحشت دا و اوش خودینا و بتایبتی بوان بنیتوینا یت جهادت رکاوی دا کری و او جبرنا بو گناهت وان و دلووانیا کا برفرها او تدا خوشی پیدبن و خود باش گناه جبر بویا بوی توبه بکت و ی دلووان کار بویا بوان یت گهداری اوید کن و جهاد ات رکاوی داد کن إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا اندی اون یت ملیاکت جانوان ادستینن وان زورداری الخوکری کل جه کافر ماینو مشخت نبوین ملیاکت بگف کرن ود بجنوان هینت مثلا دین خدا ده چه حال دابون او ده بجن امد عرد خدا ادلاواز بوین و ام ندشیاین زورداری و ستمش خلا داین و جاو ابگف کرن و ده بجنوان اری ما عرد خدا یفره نبو که هینش عرد خود در کفن عرد کدی که هین تدال سر دین خود پشت راست ببن اویدها جه و حویان وان آگره و او پیسترین جه لیزفرینه إلا المستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا و اوید بیزار اجمیر و جن و زاروکا ید کنشن زورداری و ستمش خلادن و چرکا بخونا بینن کو پیش نخوشی قرطال ببن او ناگهنا ویدو ماهیا برینکا بحث جهاتیا کرن فأولئك عسى الله أن يعفو عنهم وكان الله عفوا غفورا و جاو لوازتها اون ید هیوی هیا کو خود وان عفی بکت چنکی خود براستی حال وان یزانایا و خود لینا گیر باش گناه جبر بویا ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما
و هچیش جه شرکه در کفته جه اسلامه دا دین خو بپارزت دا خوزاوی قنجیا خدای وی بد و مقصداوی سرخستنا دین وی بد او جه کیت عردی دا بخود بیند که خواه گوهسته و اولویره وی تشتی ده بیند یه ببتا اگرا پیزبونا وی و رزیل بونا دجمنت وی ادگل فرهیا ات رسقی و جیاره دا و هچیش مالا خو درکوت و مقصداوی سرخستنا دین خود و پیغمبری وی بد و بلند کرنا پیوا خوده بد پاشی بری او بگهتا مقصدا خو او بمرد اوی خیرا کریاراوی کفت سر خوده و خوده ببنیت خو باش گناه جبر دلووانکار بویا وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَن تَقْصُرُوا مِنَ الصَّلَاةِ إِنْ خِفْتُمْ أَن يَفْتِنَكُمُ الَّذِينَ كَفَرُوا إِنَّ الْكَافِرِينَ كَانُوا لَكُمْ عَدُوًّا مُبِينًا و اگر هین گلی خودم باورا اپ ریونگی دا عرد خوده دا در کفتن چه گناه السرهوانین که هین نویجه کرد بکن اگر هین الدم نویجه اش دجمنی کافر السر خو ترسیان و بارا پترش سفرت مسلمانا الدسپیکا اسلام بطرس بون و کرد کرنا نویجه دستیریه که السفر هاتیه دان الدم ترسه و تناهیه هندی کافرن آشکرات دجمناتیا هوا دکن و جاهین جت هشیار بن وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ فَلْتَقُمْ طَائِفَةٌ مِّنْهُمْ مَعَكَ وَلْيَأْخُذُوا أَسْلِحَتَهُمْ فَإِذَا سَجَدُوا فَلْيَكُونُوا مِنْ وَرَائِكُمْ وَلْتَأْتِ طَائِفَةٌ أُخْرَى لَمْ يُصَلُّوا فَلْيُصَلُّوا مَعَكَ وَلْيَأْخُذُوا حِذْرَهُمْ وَأَسْلِحَتَهُمْ وَدَّ الَّذِينَ كَفَرُوا لَوْ تَغْفُلُونَ عَنْ أَسْلِحَتِكُمْ وَأَمْتِعَتِكُمْ فَيَمِيلُونَ عَلَيْكُمْ مَيْلَةً وَاحِدَةً وَلَا جُنَاحَ عَلَيْكُمْ إِن كَانَ بِكُمْ أَذًى مِّن مَّطَرٍ أَوْ كُنتُم مَّرْضَىٰ أَن تَضَعُوا أَسْلِحَتَكُمْ وَخُذُوا حِذْرَكُمْ إِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْكَافِرِينَ عَذَابًا مُهِينًا و اگر تو ای پیغمبر المیدان شریبی و تاویا نویج البراوان بکی بلا کومک جوان بو نویجت گلتا را ببن و بلا او چکی خو ادگل خو هلگرن و جا اگر او چون سجوده بلا کوما دیل پشت هوا برانبر دجمنی را بن و کوما ایکی رکاعت خویا دوی ده خلاص کن و صلاوا ملاودن پاشی کوما دی یا دست پا نویجه کری بلا بیت و الدیفتر رکاعت خویا ایکی بکن پاشی بلا او ابتن رکاعت خویا دوی تمام بکن و بلا اوش دجمن خود هشیار بن و چکی خو هل گرن اوید کافری بدین خود اکری حست کن اگر هینش چک و خارن خو به آگه بمینن و غافل ببن دا او دجواره هیرشه که اب ایک جاری بکن سر هوا و هوا ببرینن و هنگی چه گناه سر هوا نینه اگر تنگاویه کش باران گهشت بته هوا یان هینت نخوش بن که هین چکی خو بدانن ادگل هشیاریه هندی خوده بو کافرت بدین خو عذابک وان بشکنت و رزیل بکت آماده کریه فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ فَاذْكُرُوا اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَى جُنُوبِكُمْ فَإِذَا اطْمَأْنَنْتُمْ فَأَقِيمُوا الصَّلَاةَ
إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. ویجا اگر هوا نویش کر هین الهمی حالت خود البیرا خو بینن و اگر ترس نما هین نویجه بتمامی بکن و تخصیریه تیدا نکن چونکی او الهندک دم دست نشان کری اد شریعتی دا یاهاتی واجب کرن. ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. وهين اد الشر دا خاص كرنا دجمن خدا لواز نبن اگر هين جكرنا شري و تشتي بديف دات اد ايشن دجمن هوا جي گلک جي اد ايشن اد گل هند جي او شر هوا بس ناكن و جاهين فرترن كو شر وان بس نكن اجبرويه ويا خير و سركفتن و پشتوانيه يا هين تخازن و اوه ويا ناخازن و خود بهمي حالت هواي پرزانا بويا و دكار و ريوبرنا خدا يكار بنجه بويا. إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما. هندي امين ما قرآن پراستي بوتا اي پیغمبر هنارتيا داتو ابوه یا خود بوتا بوحي اینا یا خاره و نشاته دای فرمانداریت نفبرا مروفا دا بکی و جاتو بوان یت بوشارتنا حقی خیانت الخوکری اتوه گوتنه دا یا او پی هفرکیاتا دکن نبا پشتوان. واستغفر الله إن الله كان غفورا رحيما. و تو ادهمی حالت خدا داخازا جبرنا گناهش خوده بکه هندی خوده باش گناه جبر بویا بوی یه داخازا قنجیاوی بکت و یه دلوانکار بویا ابوی. ولا تجادل عن الذين يختانون أنفسهم إن الله لا يحب من كان خوانا أثيما. و تو برفانی اجوان نکه یتپن نگهداری امر خود خیانت الخود کن هندی خوده حجوینا کت یه پر خیانت بکت و گناه و یا مظم بد. يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول وكان الله بما يعملون محيطا. او خوش خلکی ود شیرن دا او کارت وان ید خراب نبینن و او خوش خود ناو شیرن و جه شرم ناکن و او بزانین خو ید گلوان و یک آگه داره ابوان دم او ابشو و گوتنا او پی نرازی ادبیجن و خود به همی گوتنو کریارت وانی آگه دار بویا تشتک جه الوی برزنابت. ها أنتم هؤلاء جادلتم عنهم في الحياة الدنيا فمن يجادل الله عنهم يوم القيامة أم من يكون عليهم وكيلا. اوهین اونا گلی خودم باورا هین برافانی اجوانت کن یت ادجینا دنیای دا زورداری الخوکری و جاکیل روژا رابونه و حسیبه النک خوده ده برافانی اجوان کت و او کیا یل روژا قیامت بوان خیانت کارا ببتوکیل.
ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما. و هچی قصد کارک خراب و کرد بکت یا نبکرنا تشتک دجی حکم خود و شریعت وی زورداری الخو بکت پاشی به پشیمانی ول خود بزفرت و داخازا جبرنه و وشارتنا گناه بخو جبکت او ده خود بینت باش گناه جبر ابوی و یدلووان کار ابوی. ومن يكسب إثما فإنما يكسبه على نفسه وكان الله عليما حكيما. و هچیش قصد گناه که بکت او هما زیان الخوب تند کت و خود براستیا کار بنیت خو یه پرزانا بویا و دوی حکمی دا یه اوت نفبرا وانداد کت یه کار بنجه بویا. ومن يكسب خطيئة أو إثما ثم يرم به بريئا فقد احتمل بهتانا وإثما مبينا. و هچی بدستی خلطیه که بکت یانش قصد گناه که بکت پاشی گناه خوب هاوت سر کسا که بے گناه اوی درو گناه که آشکرا هل گرد. ولولا فضل الله عليك ورحمته لهم طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. و اگر نجبر هنده باکو خود منتلتا ای پیغمبر کریا و بقنجیا پیغمبرینی دلووانی پتا بریا و پوی وحیا بوتا هنارتی تو پارستی کمک جوان ید خیانت الخوکری دا تجرک حقیت حسینن و پوی چنده اجخوب وتر کسی نات حسینن اجبر پارستنا خود بوتا او نشن بتشتکی زیان بگهینتا و خود قرآن و او سنتا وی اشکرا بکت بوتا هنارد و بری تدا زانینا وی تشته تبری نت زانی و او قنجیا خود بتایبتی دایتا تشتکی مزن بویا. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. چمفا ادگلک جوی آخفتن دانینا یا مروف ابنهنی و پیدگل اکودت آخفن او تینبت اگر او آخفتنک بت داخواست پیدانا خیره یان گوتنک باش یان پیک اینانت ناف برا مروف دابت و هجیوان کارا پیخمت رازیوان خود بکت اوی امد جزای که مزنو برفره دینه. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. و هچیل دی فرقا پیغمبری صلاف لبن نچت پشتی کو حقی بو اشکرا بوی و دی چونا ریکا کا دی اجبلی ریکا خودان باورا و وی حقیا اول سر بکت ام دیوی هلین بهیویا وی ریکی و یاوی بر خدایه و ام بری وینا دین خیره و ام دیوی کینت آگیر جهنم دا
دا گرماوی ببیند و او چه پیسا جهه لزفرینه. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. هندی خدایا و گناه جنابت کو شرک پی بیتا کرن و یا شرکی کمتر بت اش گناها او بوی یوی بویتش بانیت خوشید بد و هجیه هف پشککی بو خدای ایک و بتنه بداند ابراستی او دیر کفتنه که دیرش حقیه دیر کفت. إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا. او بتپارس جبلی خود پارستنا هندک بوتت نمفاید گهینن و نزیانت کن و او ابتن پارستنا وی شیطانیت کن یج امر خود در کفتی و گهشتی حدک مزن اج خرابی و خراب کرنه. لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا. خود اوش رحمه خوی در خستی و شیطانی گوت از پشککا دست نشان کریش بنیتا ده گرم و بگوتنو کریار دیوان ادسر دابم. ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا. وسینت بد هجیه دی کفتنا من بکت جوان از بری ویش حقیه ورگرم و بهیویت دراو از دی جوانی دموان و از دی داخاز جوان کم که او گوهت حیوانی ببرن و شق شق بکن اجبروین حقیه از البروان شرینت کم و از دی فرمان الوان کم که او چیکری خوده اد خورستی و سر و بری دا بگوهرن و هچید برسه و شیطانی بید و ویش بلی خدای بهز و زال بخو بکتا پشتوان اپراستی او تیچو نکاشکرا. يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا. شیطان بسوزش درو سوزه اتدتا دی کفتیت خو و او پیویت پیچ و خاپینو کوانت سرداد بد و هماش خاپاندنا بی بناخه و بی دلیل پیوتر او بتشتکی سوزه نادتوان. أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا. اوتها جهه لزفرین آوان جهنمه و او شوی پیوتر چو جهت روی نابینن. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا وعد الله حقا ومن أصدق من الله قيلا. و اوت راستگو اد باوریا خدا بخوده و کارت چاک ابدیف باوریا خدا کرین پاشی خوده بقنجیا خوده وان کتد وان بحشتادا یت ریبارت بندار و بارت وان داد چن او هر و هر ده منت دا او سوزا که جوی خدایی یه جسوزا خو لیوه نبد و کسش خود راستگوتر نینه اد گوتن و سوزت خدا. ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا
نصيرا. افقن جيامزن اپوان خزيا نائت دستي يتهن رات هيلن جلي مسلمانا ونپوان خزيا يت خدانت كتاب جهي فلا راد هيلن بلكي بباوريا درست بخده وكرنا وان چاكيت او جرازي اد ايتا دستي وهجي كارك خراب بكت او دي پي ايتا جزادان وج خده پي وتر او چه سرکارا بخونا بینتن کاروی پریوه ببد و چه پشتوانا جی بخونا بیند که بروانی جی بکن و خرابیاش عذاب جی بدن پاش. ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. وهچی تشتکیش کارت چاک بکت نیر بت یان می و او اب خوده او پوی حقیاوی اینا یخاره یه خودان باور بت او اون ید خوده واند کتت بحشت دا جه خوشیا بردوام و تشتکش خیرا کریارت وان اجوان نائتا کم کرن اگر خو هندیوه کن که بت اوت برک خرمه دا. ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا. دین کسی اجیوی باشترنینه یه بدلی و لشی خوب دست خوده بتنه و بردای و او یه قنجی کار بد و دی کفتنا دین ابراهیمی و شریعت وی کر بد و خوش باوریت خراب و شریعتت نحق دابتا پاش و خود ابراهیم صلاف لبن اب درستی بخو اجناف برا بنیت خو جه گرتبو و کربو خوشتوی خو و اف آیتا سالوخت خوشتوینیه کو بلندترین درجه ویانه و سالوخت جه گرتنه بو خود بنجهت کت. ولله ما في السماوات وما في الأرض وكان الله بكل شيء محيطا. و هر تشتکی الگردونی هایش چیکریا یه خوده و ملک همی یوی بتنه و خوده دور الهر تشتکی گرتیه چه تشتکش کار بنیتوی البروی برزنابت. ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء اللاتي لا تؤتونهن ما كتب لهن اللاتي لا تؤتونهن ما كتب لهن وترغبون أن تنكحوهن والمستضعفين من الولدان وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما. ای پیغمبر خلق شتت خوازن کتوی بوان اشکرا بکی اد در حق احکامت جنادا یتی گهشتناوی البروان آصیبوی تو بیجا خود مسلاوان بو هوا اشکرات کت و یاد کتاب دا بو هوا اد ایت خواندن اد در حق جنت ایتیم دا یتکو اوا بوان هاتی نویسین اجمهری و میراتی هی نادنه و هین دل خود بنم ماره کرن آوان و خود مثلا لاوازا جزاروکا بو هوا اشکرات کت و کو واجبه هین بدادیه و بیستم ابکار ایتیم را ببن و هر خیرکا هین بکن خوده پیزانایه تشتک جه البروی برزنابت. وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا فلا جناح عليهما أن
يصلحا بينهما صلحا والصلح خير وأحضرت الأنفس الشح وإن تحسنوا وتتقوا فإن الله كان بما تعملون خبيرا. و اگر جنک زانی کو میروی خوشوی بلندترد بیند یان پشتا خو اتدته چو گناه السروان هر دوانینه کو او السروی تشتی پیک بین یه دلوان پی خوش اش لیک وکرنه و نفقه و پیک هاتن چیتره و نفس السر قلسیه یت هاتینه چیکرن و اگر هین بقنجی سرداریت گل جنت خو بکن و در حق واندا اج خود بطرسن هندی خوده یا ابوی تشتهینت کن شوی چنده یه زانا بویا چو جل بروی برزنابت و او هوا سراوی کاری ده جزادت. ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وإن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما. و هین گلی ظلاما نشین به تمامی دادیت نفبرا جنادا بکن اجلای ویانه و میلا دلیوه اگر چند هین خوب واسطیننجی و جاهین اگجار میلداریه اجوه جنه نکن یا دل هوا جسار که هین و بهلنا هلاویستی و کیوه جنه یا بمیرو نبردایی دا گناهکار نبن و اگر هین کارت خود چاک بکن و تلیک وکرنات نفبرا جنت خدا دادیه بکن و در حق وان دا تقوای خود بکن و جوی بترسن هندی خوده بو بنیت خو باش گناه جبر بویا و پوان یه دلوفان کار بویا. وَإِن يَتَفَرَّقَا يُغْنِ اللَّهُ كُلًّا مِّن سَعَتِهِ وَكَانَ اللَّهُ وَاسِعًا حَكِيمًا. و اگر جنومر جگ و بون هندی خوده جفرهی و قنجی خو هر دواد دوله مند کت چنکی هندی خوده قنجی و منتاوی برفره و دوی حکمی دا یوت نفبرا بنیت خودت کت یک کار بنجه. ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا. وملكي هر تشتكي العرض عسمانا ويتناف بريدا يخديا براستي مشيرد بتقوى الوان كربو يت بري هوا كتاب بوهاتي جهي فلا والهواجي أي أمة محمدي كو تقوى خده بكن ود فرمانا ويدابن وما بوهوا أشكرا كريا كو اگر هين كافرية بإيكينيا خده والشريعة وي بكن هندي خده چمنت بهوانينا چنكي هر تشتكي العرض عسمانا يويا و خده اش بنيت خوي بمنت و زنگين بويا و دسالوخت و كريارت خدا يهجاي مدحا بويا. ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. وملكي هر تشتكي الفيگردون هي خديا و او بسا ابكاري چكريت خورا ببت وان بپارزت. إن يشأ يذهبكم أيها الناس ويأتي بآخرين وكان الله على ذلك قديرا. گلی مروفا اگر خود بفد ده هوا بد و ده هندک دیش بلی هوا اینت و خود السروی چنده ی خودان شیام بویا. من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا بصيرا. گلی مروفا هچیش هوا خیر دنیای بفد
و پشت بدت آخرته النك خده بتنه خير دنيا و آخرته هيا و جبل اوش خده بتنه خير دنيا و آخرته بخازت چونك او بدسته ويا و خده بگوتنت بنيت خو گهدير بويا و بكارو انيتت وان آگهدار بويا و اوان سراوي چنده ده جزادت. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. ای اوت باوری بخوده و پیغمبری وی اینای و کار بشریعت وی کری هین پدادی را ببن و بو کنار خود شهده بدن اگر خو او لسر هوا بخوشی بد یان لسر دی بابت هوا بد یان لسر مروفت هوا بد و اوهین شهده لسر دن یه چوا بد چیه زنگین بد یان یه فقیر بد چونکی خوده ابوان هر دو حق تره و او ابوی تشته بوان باش زانتره و جبلا دلچون و طاگیری بره هوا ندته هنده کوهین دادیه نکن و به ازمان خوار بادان بخن شهده خو یان پشتا خو بدن شهده وشرن یا ندن هندی خوده یا ابکارت هوا یتهیر یزانا بویا و او ده هوا سرا جزادت. يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. ای اوت باوری بخوده و پیغمبری وی اینای و کار بشریعت وی کری هین السروی باوریا مکمت بردوام بن یا هوا بخوده و پیغمبری وی محمدی صلاف لبن اینای و بو قرآن وی بو پیغمبر خو اینای خاره و بوان همی کتابت وی بو پیغمبرت خو هنارتین و هچی باوری بخوده و بملیاکتت وی ایت خودان قدر و بکتابت وی هنارتین هدایت بو خلکی و به پیغمبرت وی هل بجارتین دا پیامت وی بگهینن و پر روژا دیماهیه یا مروفت دا پشتی مرنه بو حساب راتبت نئینت اپراستی او اجدینی در کفت و او دیراتی که دیر اجره که حقیه دیر کفت. إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا. هندی اون ایت باوری اینای پاشی لیو بوین و کافر بوین پاشی الباوری زغرین پاشی جارا کادی کافر بوین و پاشیل سر کافری مجد و بردوام ماین نبویا که خود گناه بوان جبت یان بریوان بدت ریکه کش ریکت هدایت یا که او پیش دیمه یا خراب رزگار ببن. بشر المنافقین بأن لهم عذابا ألیما. تو ای پیغمبر مزگینی بده دریا اویت بسر و اد خدان باور و تدل دا اد کافر کو عذابك بإيش بوان هيا. الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا. اوید کافر بخود کنه سرکار وان بخود کنه هاریکار و پشتوان
و خودم باورد هیلن و هوالینی و ویانا و ناخازن اری او ابوی چنده پارستن و پشتوانیش کافرت خازن هندی اون او چنده نب دسته وانه چونکی هندی پشتوانی و هیز و سرفرازیه همی یا خود بتنیه. وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا. و پراستی خدای هوا گلی خودم باورا بو هوا د کتاب خدا اینا یا خاره کو اگر هوا گهل بو کافری و ترانه اب آیت خود بین کرن هیند گل وان کافران نرینن هنگی تنبت اگر وان گوتنا کادی اجبلی کفره و ترانه کرن اب آیت خود بکن اگر هین ادگل وان رینشتن و او اپوی رنگی بن هین جیده وکی وان بن چونکی او هین اپیاری پیکرن و کفراوان رازی بون و او بگناه رازی ببت وکیویه گناه بکت هندی خوده کمکر دری و کافرا همیانه اد آگیر جهنم دا داوت دا عذابانه خوش ببینن. الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا. دوری اون یتبری وان لی کانده چشر و فطنه بسر هوا دائن گلی خودم باورا و جا اگر خودش قنجیا خو منتک الهوا کر و هین بسر دجمنت هوا ایخستن و هوا دست کفتی بدست خو ایخستن او دی بیجن ما امجید گل هوا نبوین و ما پشتا هوا نگرت بو و اگر بو اوید کفر بوی دینی کری بارک جسر کفتن و دست کفتی هبو او دی بیجن اوان ما مهاری کاری هوا نکر بو و هینش خودان باورانه پاراست بون و جا خوده یل روژ رابونه حکمیت نفبرا هوا وان داد کت و خوده چرکت سرکفتنه بو کافرال سر بنیت خویت چاک چینا کت و دیماهیل دنیای و آخرت بو تقوی دارانه. إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا. هندی رکا اوان دوریانه خاپاندنا خوده اب هندک و او اب سر و خوب باوری بین ندر و تدل داد کافر بن هزراوان او حال وان دل خوده و شارتی بد و اب خو خوده اوانت خاپینت و پوکی کریاروان جزایی تدت اوان و اگر او دوریت ها بوکرنا نویج رابونه و او اب سستی و بخیرتی وراد بن مقصد اوان پوی نویج ریمتیه و داخلك مدحت وان بكن و كيما نبت او خد البيرا خنائنا مذبذبين بين ذلك لا إله هؤلاء ولا إله هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا. حبتی و هجهجوکی و دودلی حال وان دوریانه
او السر طرزكي رانا وستن ناوش خدام باورانا و نج كافرانا و هجي خود دلويش باوريه و پیگیری هدایت خوار گرد تو چرکت باوريه و هدایت بوینا بینی. يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا. ای اوت باوری بخوده و پیغمبری وی اینایی و کار به شریعت وی کری هین کافرا بخو نکنه سرکار و خودم باورا بهلن اره هوت ویت هین بحجه کرنا دجمنت خو هجتا که اشکرا بخوده لسر خو چکن که باوریا هوا نیاش دله. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. هندی دورینا الرجا قیامت جه نزمتر دانش آگیری و تو ای پیغمبر پشتوانه کی بوان نابینی ویدی ماهیا خراب جوان پاش و ببت. إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. او تنبن ید توبه کری و لخود زفرین و بگوهداری خود اجسر و ات دل دا خودچاک کری و خودم باور بخو کرین سرکار و خوب دین خود و گرتی و دل خوب بو خود صافی کری اوید هنه یت دنیای و آخرت داد گل خودم باورا و خود خیره کامازن پاشی دیدتا خودم باورا. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. اره خود بعذاب دانا هوا ده چی کتن اگر هین کار چاک بکن و باوری بخوده و پیغمبری وی بینن هندی خوده اجهمیای بمنته و همه او بنیا اب گناهت وان عذاب داد و خود شکردار بنیت خوبویا السر گهداریاوان بوی و ی پرزانا بویا اب هر تشتکی هی. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. خود حسناکت مروفک گوتنا خراب آشکرا بکت بله او زورداری لحاتیه کرن بوی درسته او خرابیال نک زوردار خوب بجت دا زورداریا الویهاتیه کرن آشکرا ببت و خود ابوی تشتهین آشکرات کن یه گهدر بویا و او ابوی تشتهین ود شیرن یه پرزانا بویا. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفو عن سوء فإن الله كان عفوا قديرا. خود ریب و لیبورین خوش کر و بر مدایه که خودان باور یان ده خیر آشکرا کت یان ده وشیرت هر وصا ادگل گهاندنا نخوشیه یان او ده آشکرا کت دم طول خو اجوید سطینت یه نخوشی گهاندیه یان ده لیبورت و لیبورین باشتره چونکی هندی خوده اج سالوخت تویه او البنیت خو ناگرت هر چند او تشیطوانجی. إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. هندی اون ید بخوده و پیغمبرت وی کافر بوین اش جوهی و فلا و ندویتت نفبر خوده و پیغمبرت وی دا جک جدا بکن کو باوری بخوده بینن بله وان پیغمبرت وی هنارتین دروین در بخن
یانجی باوری بهندک پیغمبرا بینن و بهندک نئینن و جدرو بیجن هندک پیغمبرا دروش کیس خدای خو کرینه و ندویت ریکه که بوی سردا چون وانش نکخو اینای داره و نی داره خستی بخو بگیرن. أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا. اوید هنه کافرت پراستی و درستی و ما بو کافره عذابک او پی بشکین و رزیل ببن آماده کریه. والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما. و اوید باوری به توحید خود اینایی و باوری به پیغمبرینی یا پیغمبری توی هم یا اینایی و چه جدایی نه خستی ناف براوان و کار به شریعت خود کری اوید ها پاشی خود خیر و جزای وان دیدته سرا باوری اینان وان اب خود و پیغمبری توی و خود باش گناه جبر دلووان کار بویا اب بنیت خو. يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة فأخذتهم الصاعقة بظلمهم ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا. ای پیغمبر جوهی پسیارا معجزه یکا وکیا موسای اجتد کن دا راستیا گوتنا تبوان اشکرا ببت کتو کتابکا نویسی بوانش نک خود بینی خاره وکی موسای دب یعنی الواح بوانش نک خود ایناین و تو اجوه چنده مندهوش نبه با پیرتوان پسیارکا جوه مزنتر اج موسای کربو وان داخواست جه کربو او خود اشکرا نشاوان بدد ایناش بر زورداری وان الخوکری کو او تشت خواستی یه نمافه وان بتن او دلگرتی بونو کفتن پاشی پشتی خود او زندی کرینه و وان او نشانت آشکرا السر دست موسی دیتین یت شرکه پیچت کن وانش بلی خود پرستنا گولکه کر ایناش بر توباوان ملوان نگرد و مهجتک مزن دا موسی راستیا پیغمبرینیاوی بنجهت کر. ورفعنا فوقهم الطور بميثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا. ومچیای طوری را کرا هنداوی سروان دموان پیگیری ابوی پیمانا مکم نکری یا واندای که او کاری په احکام د تورات بکن و مفرمان الوانکر او اب السجده و ات درگه بیت المقدس رابچن این اوان خل سر پشت خشاندد جور و مفرمان الوانکر که او الروج شنبیه اب کرنا نیچیر تعدای نکن بلوان تعدای کر و او چونا نیچیره و ما پیمانه کام جوان ورگرد بلوان او پیمان اجکاند. فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا. و جاش برشکاندن وان بو پیمانا و کفر وان پا آیت خودیت راستگویا پیغمبر توی آشکرا دکن و کشتن وان بو پیغمبرا اش زورداری و تعدایی و گوتن وان دلت مت پیچاینه لو امد گوتنا تا ناگهین
و او بخو اجبر کفر وان خود دلت وان یت ختم کرین و جاو باوری نائینن که مکا به مفاته نبتن اجبر و چنده ملعنت الوان کر. وبكفرهم وقولهم على مريم بهتانا عظيما. هروسا ملعنت الوان کر اجبر کفر و ببختی وان ابدیف مریم فنای دم کریتی بو پالدای و او اجوه چنده یا پاقش بو. وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا. وجبروي قوتنا وانا بترانا كرن و قوتي كما عيسى مسيح كر مريم پیغمبر خود يكشتي وان عيسى نكشتي و نهلاوستيا بلكي وان ظلامك وكيوي هلاوست بو يشوان و او عيسايا و اوید بجن ما یکشتیش جهیا و اوید او تسلیم کریج فلا او همید در حقاوی دا بگومان و حیبتینا اجبلی دی کفتنا هندک هزرا چو زانین النکوانینا و او تکشتنا ویدات پشت راستنینن بلکی بگومانن. بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما. بلکی خود عیسی اپلش و روح و زندی پنک خواه بلند کری و اوش کافرای پاقش کری و خود ده ملک خدای زال بویا و ده کار و ریو برن دای کار بنجه بویا. وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكُونُ عَلَيْهِمْ شَهِيدًا. و پشتیات نخارا عیسی الدیماهی زمانی کسا که جخودانت کتاب نامینتن اگر بری مرناوی صلاف لبن باوری پی نئینت و روژا رابونه عیسی صلاف لبن دل سروان شاهد بد یت درو پی کری و یت باوری پی اینایی. فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا. و جاش اگر زورداریا جوهیا اجبروان گناهت مظنیتوان کرین خود هندک خارنت پاقج یت کوبوانت حلال السروان حرام کرن اجبر خو پاش و برنوان شرک راست و پاش و برنوان بو خلکی جی. وأخذهم الربا وقد نهوا عنه وأكلهم أموال الناس بالباطل وأعتدنا للكافرين منهم عذابا أليما. اجبر خارن وان بوی ربای یا او جهاتین پاش و برن و حلال کرن وان بحق بو مال مروفا و مبوان ید کافری بخوده و پیغمبری وی کری اجوان جهیا عذاب کا پیش الاخرت آماده کریه. لكن الراسخون في العلم منهم والمؤمنون يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والمقيمين الصلاة والمؤتون الزكاة والمؤمنون بالله واليوم الآخر أولئك سنؤتيهم أجرا عظيما. بله اوت مکم اتظانین احکامت خود داشت جهیا و ید خودم باور اب خود و پیغمبری وی باوریه اپویت اینن او خود بوتا اینا یخاره ای پیغمبر و قرآنه و باوری پویجیت اینن او بریتا بو پیغمبر هاتیا خاره وکی تورات و انجیله و نویجل دمویت کن و زکات مال خوددن و باوری بخود و روژا دیماهیت اینن اوان خود خیره که مزن دیدته که بحشته.
أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. ای پیغمبر ما وحی بگهاندنا پیام بوته هنارتیه هر وکی ما بو نوحی و پیغمبرت پشتی وی هنارتی و ما وحی بو ابراهیم و اسماعیل و اسحاق و نویتوی او پیغمبرت کت ناف 12 ایجاخت اسرائیلیا داهاتین و عیسی و ایوب و یونس و هارون و سلیمانی هنارتیه و ما زبور دابو داودی و او کتاب و هندک پرت نویسی بو. ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما. و هندک پیغمبرت کو ما بحث وان بری و آیت دو قرآن دا بوتا کری مهنارتینا و بحث هندک پیغمبرا اجبر حکمتک ما ویای ما بوتا نکریه و قدر گرتن بو موسای خودت گلوی آخفتیه و اف آیتا پیروز هندت گهینت کو سالوخت آخفتنه اپ رنگه که بابتی خود بد اکی جه سالوخت تویه و کو خود پراستی و بدسکاتی ادگل پیغمبر خو موسای صلاف لبن آخفتیه. رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما. من هندك پیغمبر بو بنیت خو هنارتینا دا مزگینی بقنجیا من بدنوان وانش عذابا من بترسینن دا پشتی هنارتنا پیغمبرا مروفا چهجت نمینت و خود د ملک خدای ظال بویا و تریفا برنه دا یکار بنجه بویا. لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا. ای پیغمبر اگر جوهی و کافرت دی کفر بتا بکن خود شهده بوتت داد که تو پیغمبری وی یوی قرآن مزن بو اینای خاره وی او قرآن بزانین خو اینای خاره و هر وصا ملیاکت شهده ابراستیا و وحیت دن یا بوتهاتی و شهده خود بتنه بسه. إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. هندی اون ید کافری کری و مروفش اسلام داین پاش اپراستی او شرک حق دیر کفتن که دجوار. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا. هندی اون ید کافری کری و پمانا خویال سر کفر زورداری کری نبویا که خود گناهت وان بوان جبت یان بری وان بدت ریکه که او پرزگار ببن. إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا. ریکا جهنم تینبت او هر دیت دامینن و او چندل سر خود یابساناهی بویا. يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما. گلی مروفا پیغمبر ما محمد صلاف لبن اب اسلام دین حق بو هوا هاتیه و جاهین باوریه پی بینن و دی کفتناوی بکن
هندی باوری اینانا پویا بو هوا چیتره و اگر هین السر کفر خو اترجد بن هندی خودیا چمنت به هوا و باوریا هوا نینه چنکی ملکی هر تشتکی العسمان و عردی بویا و خود بگوتن و کریارت هوای پرزانا بویا و دکار و شریعت خدای کار بنجه بویا و جا اگر عرد و عسمانا وکی ملکی وی همیه خوبوی چماند بن باهین فرترن کو باوری بخوده و پیغمبری وی بینن و بوی قرآنوی بو پیغمبر خو اینای خاره و کوهین خوبوی بچمینن دا کو گردون همی بوی چمیای بد و دوی آیت دا نشان هیا کو پیاما پیغمبر خود محمدی صلاف لبن بو همی مروفانه. يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا. گلی خدانت انجیله هن زدگاوی السر دین حق نکن وج حقی پیوتر هن چو گوتنات در حق خود دا نبیجن و هن چو جنو کرابوی ندانن هندی عیسی مسیحا کر مریم پیغمبر خوده خود او بحقی هنارتیا وی او اپوی پیو آفراندیا یاوی جبریل بو مریم پی هنارتی و او پیو اویا ببا یعنی کن اینا او بو و او پفکرن کاش خوده بو جبریلی بفرمانا خوده پفکری و جاهین باوری بینن کو خوده ایکا و بوی تسلیم ببن و باوری اپوی بینن یا پیغمبر توی پی اجنکوی هاتین و این عیسی و دیکاوی ادگل خوده نکنه هف پشک هین و گوتن بس کن او بو هوا چیتره اجوه یا هین السر هندی خوده یا خدایا که بتنه یا یه پاک و بلند بد هر تشتک العسمان و عردی ملکیویه و جاچا و جنک یان کرک اجوان دبوی هبت و خود بسه کو بو روبرن و جیارا چکریت خو وکیل بد و جاهین خو پیلن پیویاوی بتنه و او تیره هوا هیا. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا. مسیح خوشهند بلنترنا بیند کو بنیه که خوده بد و هر وصا ملیاکتت نزیک جی خوشهند بلنترنا بینن کو او پرستنا خوده بکن و هچی خو بلنتر و مزنتر اش بندایتی ببینتن خوده وان همیال روژا قیامت بونک خوده کم کت و او اب حکم خوی عادل ده حکمیت نفبرا وان داکت و هر ایکی اوی جزای اوج هجیبت ددته. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. و جهندی اون یتبگوتن و کریار باوری بخود اینای و لسر ریکا شریعت وی خراست کری او جزای کریارت وان دیدته و جقنجیا خو او ده الوان زیده کت و هندی اون یتگوهداریا خود نکری و خوش هند بلنتر دیتی که خوبوی بچمینن او دیوان عذاب دات عذاب دانکاب ایش
و اوش بلیوی چو سرکارا بخونا بینن و نش عذاباوی رزگار بکن و اوش بلی خوده چو پشتوانا جی بخونا بینن و نبسر بخن. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. ای گلی مروفا دلیل که اشکرا اج خدای هوا بو هوا هات کو پیغمبر ما محمد صلی لبن و او دلیلت اشکرا یت او پیهاتی و یجهمی مزنتر قرآن پیروزه تشت راستیا پیغمبرینی و پیاموی دیارت کت و ما قرآن بو هوا هنارت هدایت و روناهی که اشکرا. فأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما. و جا اوت بگوتن و کریار باوری بخود اینایی و خوبوی روناهی و گرتی یا ما بو اینای خاره پاشی اوش قنجی و دلووانی خود دیوان کتت بحشت دا و دی بری واندتا ریک راست یا سرید کشت مرگت بحشته. يستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد فإن كانت اثنتين فلهما الثلثان مما ترك وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين يبين الله لكم أن تضلوا والله بكل شيء عليم. ای پیغمبر او پسیاروی اجتت کن ی بمرت وی نباب هی و نزاروک تو بیجه خود حکموی بو هوا اشکرات کت اگر مروفک مر وی ندیباب هبن و نزاروک وی خوشککا دیبابی هبت یان خوشککا اجبابه ابتنه نیوا میرات وی بویه و برای وی ی دیبابی بت یان یش بابه بت همی میرات وی ورد گرت اگر او مر و نچ زاروک هبن و ندیباب و اگر اوت مرت و ندیباب هین و نزاروک دو خشک هبن دو سیکا مال ویهلای بوانه و اگر برایت نجدای ادگل یتمه کمبون بو ینر وکی بارا دو اج یتمه اج خشکتوی خوده لیک وکرنا میراتی و حکم میراتوی یه بدای بابو زاروک بو هوا اشکرات کت دهینت مثلا میراتی دا اج حقی برزنه بن و خوده به دیماهی کارا یه زانایه و او تزانت کانه چه خیر بو بنیتوی تیدا هیه.